عباس دیاں اکھاں وسین، بیمار دو ݙٹھس تے رو کے آہدے، نال ونڄݨے؟ ہاں، نال ونڄݨے۔ آہدے، جے نال ونڄݨے تاں اکبر بھرا کوں ڳول۔ بابا جی ڳل اچ چادر پئی ہے، ہر دروازے تے ویندی آہدی، مایا، میݙا اکبر تاں نہیں آیا۔ نہیں بیمار۔ بس چاچی دے دروازے تے اے، چاچی اماں، میݙا اکبر تاں نہیں آیا؟ نہیں بیمار۔ وت وݙی پھوپھی دے دروازے تے اے، اماں، میݙا اکبر تاں نہیں آیا؟ بیمار سامݨے ستا ہوئے۔ بی بی آہدی، اماں، جے ناراض نہ تھیویں تاں ایں جوان کوں میݙو بھیڄ۔ جیڑھے کڑیل جوان ٻیٹھے ہو۔ بی بی آہدی، جوان جو سارے نی، تیݙا کجھ نہیں لڳدا۔ آہدی، لڳدا تاں سڳا بھرا ہے، تریجھا نہیں ہے، میں سامݨے آہدی ہاں، کنڈ کر کے ٹر پو۔ آواز ہے، بھیݨ توں رسا ودا ہے، میکوں اکبر منا۔ آواز ہے، میݙی اکبر بغیر نہیں نبھدی، میکوں اکبر۔ جی بابا، بڑا درد ہے مجلس پاک۔ اللہ کرے میں ویݨ پڑھ گھناں تے جوان برداشت کر گھنن۔ جیڑھے بچے ویݨ کر کے روندے پئے ہوندے، جا بھیݨ کھڑی سݙیندی ہئی، تیݙی لڑھدی ہنج دی قسم ہے بابا جی، ایں طریقے نال حسین دا اکبر اٹھے، آ کے بیمار دے ڳل اچ ٻانہہ پاتی ہے، بیمار اکبر دی کمر اچ ٻانہہ پاتی ہے، قدم چیندی ہے، رک ویندی ہے، بھرا دو ݙیکھ کے آہدی، اکبر، بابے دیاں بھیݨاں پئیاں ویندیاں ہن۔ اکبر، میں وی تیݙی بھیݨ ہاں، کیا تھی پووے ہا، توں بابے کوں آکھیں ہا، بابا تیکوں خالی نہ ولاوے ہا۔ میکوں بابا جی 4 محرم دی رات دی قسم ہے، ݙوہیں بھیݨ تے بھرا ایں طریقے نال ویرݨ پیو دے سامݨے مٹی تے ٻیٹھے ہن۔ اکبر پیو دے قدماں تے ہتھ رکھے، پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، اے مالک پور مسافراں دا شالا ہووی بخت زیادہ، جے حکم ݙیوو ہک عرض کراں، ایویں دل اکبر دا یادا۔ پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، تہاݙیاں تریہے بھیݨاں پئیاں نال ویندین تے قسم۔ جیڑھی جواناں دی حوصلہ بابا جی، تہاݙی چٹی ݙاڑھی ہے، میں نہ اتراں، تساں جتنے وار آکھو میں اتنے وار پڑھاں۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، میں تہاݙے حصے دے سطراں پڑھݨ لڳا۔ بابا جی فقط تساں دعا کریسو، جیڑھے بزرگ ٻیٹھے ہو تساں دعا کریسو، جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، ہݨ تہاݙے حصے دے سطراں پڑھݨ لڳا۔ اکبر آہدے، بابا، منت لاؤ، میݙی بھیݨ کوں نال گھدی ونڄو۔ حسین آہدے، میݙا لال، میں مجبور ہاں، میݙی دھی بیمار ہے، اوکھے پاسے رہوݨ دے۔ بیمار سمجھے جو بابا میکوں بیماری دی وجہ توں نہیں ݙیندا۔ پیو دے قدماں تے ڈھݨ پئی ہے، پیو دے اڳوں ہتھ بنھ کے آہدی ہے، توڑی اوکھے پندھ صحراواں دے، تہاکوں کوئی تکلیف نہ ݙیساں، میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل ٹراں۔ ماتم دی صدا نال آوݨی چاہیدی ہے۔ جتھاں جتھاں ٻیٹھے ہو ماتم نال کریندے آئے کرو۔ جی بابا میں نوکر ہاں، تساں جتنے وار آکھو میں اتنے وار پڑھاں۔ تساں سید جو بابا جی زندگی دا پتہ کوئی نہیں۔ چلو تساں ہتھ ٻدھے نا، میں ویݨ پورا کرینا۔ پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، توڑی اوکھے پندھ صحراواں دے، تہاکوں کوئی تکلیف نہ ݙیساں، میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پیدل ٹر ویساں۔ جیڑھے حلقے دے ماتمی کھادی ٻیٹھے ہو۔ حسین آہدے، میری دھی، توں جو بیمار ہے۔ پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدی، دھی، مرض بیمار دی ختم ویسی جݙاں ویر مسر۔ مجلس ہے یا کربلا ہے؟ مجلس ہے یا بین الحرمین کھڑا پڑھداں؟ آہدے، بابا، تساں ٹر ونڄݨا ہے، میں رل ونڄݨا ہے، سہی کرسو۔ آہدے، بابا، تساں ٹر ونڄݨا ہے، میں رل ونڄݨا ہے۔ بابا، میکوں ݙسا، میکوں کیندے سہارے چھوڑ ویندے ہو؟ پیرݨ، تھوڑا جیہا مائیک دا آواز کھول ݙے، ڈبے کوں نہیں کھڑاوݨا۔ آہدے، بابا، تساں ٹر ونڄݨا ہے، میں رل ونڄݨا ہے۔ میکوں ݙسا، میکوں کیندے سہارے چھوڑی ویندے ہو؟ سید آہدے، میں تیکوں ݙساں، میں تیکوں کیندے سہارے چھوڑی وینداں۔ بابا جی نانے دی قبر تے آیا کھڑیا، رو کے آہدے، نانا تیݙا شہر چھوڑی وینداں، نانا میں ٹریا وینداں، نانا میں دھی دی ڳئی وینداں، نانا تیکوں دعوت ݙیوݨ آیا کھڑاں، 7 کوں پاݨی بند تھیسی، آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ آہدے، نانا 8 کوں آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ آہدے، نانا 9 دی صبح کوں آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ آہدے، نانا 10 کوں آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ آہدے، نانا اکبر لاوے آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ آہدے، نانا قاسم دی راہ تے گھوڑے بھڄن آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ آہدے، نانا دیگر ویلے میں ضرباں تلے گھس ونڄاں آویں نہ آویں مرضی دی ڳالھ ہے۔ او ویلے نبی دی قبر ہلی ہے۔ آہدے، حسین آواں کیڑھے ٹائم؟ آہدے، نانا 10ویں دھیاڑی اساں مرد مر ویسوں، شام غریباں ضرور۔ او میݙیاں بھیݨاں کلیاں ہوسن، میݙا سجاد۔ حوصلہ، حوصلہ، سہی کڈھسو۔ نانے دی قبر چھوڑیس، حسن دی قبر تے آئے۔ چند قدم حسن دی قبر توں دور، ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدے، حسن امیر کربلا دے غریب دا سلام ہووی۔ آہدے، میں وی علی دا پتر ہاں، توں وی علی دا پتر ہیں۔ میکوں ݙسا، میں امیر کیویں ہاں، توں غریب کیویں ہیں؟ بھرا دی قبر تے ڄاݨ کے آہدے، جیندی وطن تے قبر بݨے، او امیر ہوندا ہے۔ او میں کربلا دا غریب ہاں۔ او میری ترے ݙینہہ لاش دھوپ تے پئی رہوݨی ہے۔ او میریاں بھیݨاں دے ہتھ بند۔ کنٹرول، کنٹرول کریسو اپݨے تے، حوصلہ، حوصلہ۔ حوصلہ ݙیویسے بابا، اوکوں حوصلہ ݙیویسے۔ بابا جی، جواناں سہی کڈھ گھدی۔ میں ہݨ مصائب شروع کرݨ لڳا، جیڑھے ہلکے دماغ ٻیٹھے ہو۔ حسن دی قبر چھوڑیس، ماء دی قبر تے آئے۔ اے غازی دا علم گواہ بݨا کے آہدا پیاں، میکوں 4 محرم دی رات دی قسم ہے۔ نانے دی قبر تے آئے، حسین نال کھڑا ریہے۔ حسن دی قبر تے آئے، حسین نال ٻیٹھا ریہے۔ جݙاں ماء دی قبر تے آئے، جیویں چھوٹے ٻچے ماواں دے نال سمدے، حسین ماء دی قبر دے نال سمدے۔ قبر نوں ڳل لا کے آہدے، تیکوں آخری ویلے میں ملݨ آیاں، گھن اپݨا شہر سنبھالے، ناراض نہ تھیویں۔ او تیریاں دعا دیاں گھدی وینداں صفا۔ مسئلہ ہے، پاݨی پلاؤ۔ اگر پاݨی ہے تو پاݨی پلاؤ۔ حوصلہ، جیڑھی انہاں دی حالت بݨ ڳئی ہے بابا جی، انہاں برداشت نہیں کرݨا۔ زندگی دا پتہ کوئی نہیں، میں ݙرا کھڑاں، میں حوصلے نال پڑھݨا چاہنا۔ زندگی دا پتہ کوئی نہیں بابا جی، دھی کوں نال لائے، بھئی جان ویڑھے دی ادھ وچ ٻلہائس۔ ایں طریقے نال دھی چادر زمین تے وچھائی ہے۔ سڄݨ آندے پئے، چابی رکھدے نے، بیمار کھلیندی نہیں، ٹر ٹر ہر کے۔ جیندے کول ٹردے بیمار ݙیہدی رہندی ہے۔ جیڑھے بندے ماتم کر کے روندے پئے ہو، جیڑھے ہلکے دماغ ٻیٹھے ہو، آخر دے حصے دا بھرا ملݨ آئے۔ آہدی، اکبر آ، پردیس پیا ویندیں، بابا شادی کری کر چھوڑے، بابا سہرے پاوی پا چھوڑے، پھپھیاں مہندی لاوݨی لا چھوڑے۔ آہدی، اکبر آ، بلو کہیں توں نہ بݙاویں، میں تیݙے حصے دی بھیݨ ہاں۔ او جوانو، ایہا ڳالھ وی کریندی رہی ہے، بھرا دے دامن دے نال ڳنڈھی رہندی رہی ہے۔ اکبر ٹرݨ لڳے جو دامن چھکیا ہے۔ اکبر آہدے، کیا کیتا ای؟ آہدی، اوہے کیتے جیویں بھیݨیں بھراواں دے پلوں ٻدھیے۔ اکبر آہدے، توں منگ تے میں تیکوں ݙیواں۔ میݙی سئیں دے سر توں چادر لاہی ہے۔ جا صفا کر کے آہدی، جے نال نہ ݙیندا، اتھاں لا ݙے پھیرے مزید رو وقت۔ کہیں معصوم دی آمد ہے۔ حوصلہ کریسو، حوصلہ کریسو۔ زندگی دا پتہ کوئی نہیں، زندگی دا پتہ کوئی نہیں۔ جیڑھے بندے ماتم کر کے روندے پئے ہو، جلدی تھوڑا ساؤنڈ ٹھیک کریسیں، زندگی دا پتہ کوئی نہیں۔ جتنے عزادار ٻیٹھے ہو، مجلس کتھائیں نہیں ویندی۔ ہو سڳدے کہ مستور دی آمد ہووے۔ ہو سڳدے کوئی پردہ دار اکبر دی تیاری سݨݨ آئی ہووے۔ ہو سڳدے کوئی شام چوں بی بی آئی ہووے۔ ہو سڳدے بندہ اکبر دی ماں پردے دے اندر آئی ہووے۔ یا حسین، یا حسین، یا حسین۔ بابا جی، منظر ݙکھینداں، انہاں جواناں کوں منظر ݙکھینداں، جنہاں ڳلیاں اچ کھڑ کے رووݨے، جنہاں بازاراں اچ کھڑ کے رووݨے، ویرݨ دعا کریسیں۔ میں تاں اکبر دے بابے دے بابا جی ہکا دعا منگدا رہنا، میں تاں ݙینہہ رات ہکا دعا منگدا رہنا۔ میں آہدا رہنا، اکبر دا بابا، میکوں جݙاں وی موت آوے، تیݙے منبر تے آوے، تیݙے ٻچڑے دی شہادت پیا پڑھدا ہوواں تے میں دنیا چھوڑاں۔ جتنے بندے ماتم کر کے روندے پئے ہو، میں تاں منتاں ودا منینداں۔ میکوں اپݨی پرواہ کوئی نہیں، میکوں تیݙی پرواہ ہے۔ اے اکبر ہے، اے اکبر دی بھیݨ ہے۔ اکبر دے بھائی بھیݨ دے ڳل اچ ہن، بیمار دے بھائی اکبر دے ڳل اچ ہن۔ اکبر اے ہتھ چھڑیندے، بیمار اینوں پکڑ گھندی ہے۔ اکبر اینوں چھڑیندے، بیمار اینوں پکڑ گھندی ہے۔ ݙوہیں بھیݨ تے بھرا ڳل لڳے۔ میکوں منبر دی قسم ہے، ایں طریقے نال۔ اے منظر کہیں ݙٹھے؟ جیڑھے حلقے دے ماتمی ہو، اے منظر قاضی ݙٹھا ہے۔ اتھاں جتھاں حسین کھڑا ہا، آہدے محمل ولہاؤ، پردہ دار لہاؤ، اکبر مر ڳئے، اکبر دی بھیݨ مر ڳئی۔ کوئی آہدے برباد مدینہ، کوئی آہدے ہائے وچھوڑ۔ کرو سارے سارے ماتم کرو، کرو سارے سارے ماتم کرو۔ دنیا ویندے سید مسافر، وطن کنوں اڄ ملک عراق، ونجیاں ݙتیاں بھیݨ کھڑی کوں، سید مسافر تاک ولا ٹریا وے۔ حوصلہ بابا، حوصلہ بابا، حوصلہ بابا، نوکراں، نوکراں بابا جی، زندگی دا پتہ کوئی نہیں، زندگی دا پتہ کوئی نہیں، جوانی ہو گئی۔ بی بی رو کے آہدی ہے، میں بیمار ہاں، سخت لاچار ہاں، کلیاں حسن پاک مزاراں، لنگڑی حویلی دے وچ بابا، مر ویساں اجڑی کھر۔ آہدا مخاطبا۔